شوفوا احد طلاب شلون شارح الايه. تفضل استاذ. قال لهم نوح اني ربكم وربي الله، وكذبوا وقال انه مجنون، قال هم اني ربي لله. هم قال انت كذاب، انه ربنا الاصنام الله وليس الله. ثم ذهب نوح الى السفينة وبقى يمشي الى ان وصل الى اهل الاصنام، قال لهم من ربكم؟ قال الاصنام. الله الله الله. قال نوح اصعد ومعه، شنو اصعدوا معه؟ وذهبوا معه الى السفينة. هنا انزرفت السفينة. هو كانت انزرفت. اي انزرفت السفينة، هاي انزرفت السفينة. وقال احدهم سوف نموت كلنا، لو واحد منا احسن ولا كلنا. هاي بين قوسين ذبوا قرعه وطلعت على نوح، لازم يذب روحه بالشط بالبحر. ثم قفز نوح عليه السلام من السفينة، وثم بلعه الحوت. خوش ما يخالف. وثم ام نوح، هو نوح عمره 2500، امه شو اجل عمرها؟ ام نوح دعت يا ربي انه نوح بيد المشركين سوف يقتلوه، يا ربي اريد منك نوح يرجع. وبعد اكثر من 1000 سنة رجع نوح، خوش الحمد لله، على حافة الشط. ثم رجع الى اهله سالما كريما. ام نوح قالت شركا او شكرا ربها.